السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے نور شاہ نور کی رپورٹ کے مطابق، بلوچستان کے شہر تربت میں لاپتہ افراد کے لواحقین کی طرف سے احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرے میں خواتین اور بچوں کی بڑی تعداد کے علاوہ طلباء و طالبات کی بھی تعداد شریک تھی، جن کے ہاتھوں میں لاپتہ افراد کی تصویریں اور پلے کارڈ تھے، جن پر لاپتہ افراد کی بازیابی کے حوالے سے نعرے درج تھے۔ لاپتہ افراد کی بازیابی کے لیے احتجاجی مظاہرہ شہر کے مختلف شاہراہوں سے ہوتا ہوا فدا شہید چوک پر پہنچا، جہاں پر مظاہرین نے دھرنا دے کر کئی گھنٹوں تک ٹریفک کو آمد و رفت کے لیے بند کر دیا، جس سے شہر میں ٹریفک کی روانی شدید متاثر ہو رہی ہے۔ دھرنے کے دوران لاپتہ افراد کے لواحقین نے شعیب ولد لیاقت، حماد ولد نذیر، ظرف ولد محمد بخش، یاسر ولد محمد نجام، جہانزیب ولد فضل کریم، نعیم رحمت سمیت دیگر لاپتہ افراد کی بازیابی کا مطالبہ کیا۔ دھرنے سے حق دو تحریک بلوچستان کے رہنما یعقوب جوسکی نے پرجوش خطاب کرتے ہوئے کہا۔ ریاست اور ریاستی ادارہ منی خیال ءَ سک باز وش باں کہ مئے مات و گوار، مئے بلوچانی مات و گوار ہر وقت ءَ ادا ہمے روڈ ءِ سرا نندوک بہ باں۔ چی ءِ واسطہ مرچی ما، مئے مات و گوار، مئے اے گونڈیں بزگیں چک ادا ہر وقت ءَ اے روڈانی سرا در پدراں، اے چی لوٹگا ہاں، اے چی فریاد کرگا ہاں؟ آیا اے ریاست اور مئے ریاستی ادارہ بہ باں، بشمول ضلعی انتظامیہ کہ مارا یک ادا ڈپٹی کمشنرے ہستیں، مارا یک کمشنرے ہستیں، جو کہ آ مئے علاقہ ءِ ما گوشاں کہ مات و پتاں، ادا اگر ریاست اور ریاستی ادارہ مئے ڈیمانڈاں، مئے لوٹاں اگر پورا کت نہ کناں، ما ہمے سمجھاں کہ ادا کمشنر بہ بی یا ڈپٹی کمشنر بہ بی، مئے مجبوریا، مئے ناوسیا، مئے بے وسیا، مئے ادا کہ انچو مارا لاوارث جوڑ کنگ بوتا، آ ایشی ءِ سر ءَ چٹا گراں۔ بلے مرچی افسوس ءِ مقام ایں، مرچی افسوس ءِ مقام ایں کہ مرچی ادا یک کماشے مارا گونی گوں رحمتی چوکی نعیم کہ سے گونڈو گار و بیگواہ کنگ بوتگا 2022 ءِ شروعات ءَ چہ سیمی ماہ ءَ۔ آہانی توکا دو مردم ہما روچا جد و جہد ءَ چہ آزاد کنگ بو، یلہ کنگ بو، بلے ہما نعیمی پت رحمت مرچی ہمے ریلی ءِ توکا گوننگو دم نہ برتگ۔ ما آئی ءَ را سلام پیش کنیں مرچی رحمت ءَ را، واجہ رحمت کہ مرچی ما ادا دیستا، اور ما سلام پیش کنیں وتی ہمے مات و گواراں کہ مرچی ادا پہ شعیبی واسطہ نشتگاں، مرچی ادا پہ حمادی واسطہ نشتگاں، مرچی ادا پہ ظریفی واسطہ نشتگاں، مرچی ادا پہ یاسری واسطہ نشتگاں، اور مرچی ادا جہانزیبی واسطہ نشتگاں، اور نعیمی واسطہ نشتگاں، عابدی واسطہ نشتگاں۔ بہرحال، منی یک پیغامے، گپا ما سک لمبا نہ کئی کہ گرمیں، سجے مات و گوار روڈ ءِ سرا نشتگاں۔ اے سوشل میڈیا ءِ توسط ءَ چی کہ ہر وقت مئے سرا اے ناجائزیں ظلم کہ بوگا ایں، باید ایشاں ما خاموشی ءَ گوما مننداں۔ ہمے وڑا کہ مرچی مئے مات و گواراں ثابت کتا، مرچی کہ مئے اے نوجواناں ثابت کتا، ما ہر وقت اے ظلم ءِ خلافا بیا ادا آواز چست بکناں۔ ما ریاست ءَ را اور ریاستی ادارہ ءَ، قومی ضلعی انتظامیہ ءَ اے پیغام ءَ بدیاں کہ شما اگر میگا گوش نہ دارے، گڑا اے سوشل میڈیا ءِ توسط ءَ چی ما پورے دنیا ءِ کرا پریات کناں۔ مئے پریات ءَ اولی سرا تو وت گوش دار کہ مئے اے گونڈو سجے اسٹوڈنٹاں اے وانگ و تدریس ءِ کار ءَ کنگ ءَ ہاں، اے گاہاں وتی لاپ ءِ شوہاز ءَ پہ مشین پل ءِ کارے کناں، دستکاری ءِ کار ءَ کناں، اے کئی نقصان ءَ دات کناں؟ آیا ایشانی وجہ ءَ چہ ریاست مرچی نقص ءِ توکا ایں؟ ریاست ایشانی وجہ ءَ نقص ءِ توکا نہ ایں۔ ریاست شمئے اسلام آباد ءِ مائنڈ سیٹ ءِ وجہ ءَ چہ نقص ءِ توکا ایں کہ شمئے مائنڈ سیٹ انچیں مائنڈ سیٹے شما بنائینتا کہ شما بلوچ ءَ را ہر وقت شک ءِ نگاہ چارے اور شمئے ہمے شک مرچی شما اے شک ءَ را بلوچ ءَ را مرچی شما اے بدحالی ءِ نیمگ ءَ برگا ئے کہ بلوچ ءِ دل گوں شمئے گوما کدی بھی صاف نہ بی، کدی بھی بلوچ شمئے گوما یک جاگہ نہ بی، چیا نہ بی؟ تئی ہمے ریاستی ادارہانی وجہ ءَ چی۔ بلے من ڈپٹی کمشنر ءَ گوں، کمشنر ءَ گوں دست بندی کی کہ بس انتی نوں، نوں بس انتی۔ اے تعلیم یافتہ مردماں، اے باشعوریں مردماں، اور شما درس بھی ہمیشی کہ اے تعلیم یا ہما مردم کہ وتی اپنی مدد آپ کاری کنگا ہاں، شما آہانا گار و بیگواہ کنے۔ اور نو حالات و ادا تک اتکا کہ انو شما سرپدے کہ بلیدہ ساچ اسکول سرا فائرنگ کنگ بو، چیا فائرنگ کنگ بو؟ آ بھی ہمیں یک استحصال یک کڑی یا کہ ادا مخلوقات وانگ و زانگ نیمگا مرو، ادا مخلوقات چہ ریاست ءَ جی اور چہ ریاستی ادارہ ءَ جی تنگ بے، مایوس بی اور تپنگ بڈا بکا کوہ برو۔ مرچی یہ نوجوان کہ میں کوہ شدگا تئی گما جنگ کنگا ہاں، اشی ءِ سبب اور اشی ءِ وجہ ہم تو ریاست اور ریاستی ادارہ ہے۔ تئی ظلم ءِ وجہ چی مرچی آ نوجوان شدگا کوہ۔ بلے بسنت کہ ادا یہ روڈ سرا جو نشتگا تئی گما دیم پہ دیم گپ جنگا ہاں، تو ایشانی گپاں بیا گوش بدار، تو ایشانی بیا مجبوریاں بسمجھ اور یہ پرامن جد و جہد توکا ایشان نوحان نوبتا تک سر مکا کہ ای ہم وعدہ تئی گما گوں دگہ قسم مزاحمتی بکناں۔ ایشانی بیار ہمیں بیا ہمیں دا گوش دار، ایشانی ڈیمانڈا پورا بکا۔ اے پرامن، اے پرامن، اے تئی آئین بندگا ہاں، اے تئی قانون۔